بلوچ زالبولیں گشندہ، نبشتہ کار یوسف عزیز گچکی۔ دگنیا ءِ ہر راج ءُ زندگیں قومانی وتی یک جتاہیں راجمانی زندے بیت ءُ ایش ماں جتا جتاہیں ونڈ ءُ بہراں گوں چاگردی ئیں گر ءُ بندیں رہبندانی سرا جنزان کنت کہ ہمیش آئی ءِ دود ءُ ربیدگی زندمان گوشگ بیت۔ ایشی ءِ اندرائی ءِ درستیں زندمانی بہر چوش کہ پچ ءُ پوشاک، وردن ءُ وراک، منجاہی، بان ءُ کڈک ءُ کاپر کہ پہ وتی آسراتی، ایشی ءِ اندرائی ءِ درستیں زندمانی بہر چوش کہ پچ ءُ پوشاک، وردن ءُ وراک، منجاہی، بان ءُ کڈک ءُ کاپر کہ پہ وتی آسراتی ءَ کارش بندیت۔ آئی ءِ گیدی سوت ءُ پربند ءُ نازینک، مہمانداری ءُ باہوٹ جلی یا کہ زبان ءُ کول بندی۔ اے درست کہ آئی ءِ چاگردی ءُ راجمانی لوٹ ءُ گزر کہ یکجاہ بنت، یک بنت، تہ ہمیش آئی ءِ کلچر ءُ ثقافت ءُ تمدن گوشگ بنت۔ گڑا ہما قوم ہمے گر ءُ بندانی تہا وتی زند ءِ روچاں گوازینان بنت ءُ دگنیا ءِ تہا زندگ مانگ ءِ جہداں گوں گلائیش بنت۔ ہمے رنگیں جاورالانی تہا ما گوشت کنیں کہ بلوچ دی یک زندگیں ءُ سرپدیں قومے ءُ وتی چار حدیں سیمسرانی تہا گوں جہان دیدیں ءُ روژنائیں مارشتے ءَ وتی زمین ٹکیں سرڈگار ءَ وتی زند ءِ روچاں گوازینان ءَ پیداک انت۔ ایندگہ راج ءُ قومانی وڑا بلوچ ہم وتی یک جتاہیں ءُ گیشینتگیں ثقافتی ئیں رندپدی ءِ واجہ انت کہ اچ کرن ءُ باریگاں آئرا گون انت ءُ پیداک انت۔ بلوچ ءِ ثقافت اچ دگنیا ءَ ءُ گیشتر وتی ہمساہگیں راج ءُ قوماں کمتر ءُ پداتر نہ انت ءُ بلوچ وتی ہم دود ءُ ربیدگی ئیں زندمان ءِ سرا نہ ایوکا پہر بندیت ءُ بلکیں وتا پدا ماریت۔ بلوچ پہ وتی قول ءُ قرار ءُ لبز ءُ زبان ءَ وتی یک جتاہیں پجاری داریت۔ بلوچ ءِ پوشاکاں، بلے گیشتر جنی آدمی پوشاکاں، دگنیا ءِ درستیں دیما شتگیں راج ءُ قومانی تہا پہ وتی زیبا ءُ ڈولداری ءُ جلوہ ناکی ءَ اچ درستاں باج برتگ۔ بلوچ پہ وتی وشیں وراکاں چو کہ سجی ءُ تباہگ کہ باز دمگاں لاند یا خدیت گوشگ بیت، سرجمیں دگنیا ءَ نام کپتگ۔ اچ ایشی ءَ ابید چو کہ پہوالیں بلوچ ءِ زند بود رمگ ءُ مالداری انت، ہمے پیما وتی زگریں شیر ءَ رنگ رنگ ءَ کار بندیت۔ ایشرا شیلانچ کنت، پنیر، پونچ ءُ پلڑ یا سمبار ءُ بچ ہمے شیر انت کہ بلوچی پہ باز ڈول ءَ کسب ءَ کار بندیت۔ انچوش بلوچ ءِ سور ءُ آروسی مرادانی وشیں روچ ءُ ساہتاں گوں ہم گرنچیں دود ہم چہ دگہ راجاں پدا نہ انت، بلکیں دیماتر انت۔ سور ءُ آروسانی سرا ہما گیدی سوت ءُ نازینک کہ گوشگ بنت، اے ہم چہ کرناں مارا گون ءُ پیداک انت۔ چونائی ءَ گیدی سوتانی باروا گوشگ بیت کہ اے یک شاعری ءِ پربند نہ انت، بلکیں ایش چہ باریگاں پیش جنیں آدماں اڑ داتگ انت کہ قوماں گون انت۔ بندے یک جنیں آدمے ءَ گوشتگ ءُ دومی ءَ دگہ بندے اڑ داتگ ءُ ہمے رنگ ءَ اے ہالو لاڑو یا نازینک ءِ رنگ ءَ جوڑ بوتگ ءُ اڑ گپتگ انت۔ ءُ ماں سور ءُ آروسی وہد ءُ ساہتانی وشیں روچانی پربندوک ءُ گوشوک ہم جنیں آدم بوتگ انت۔ ءُ وشگٹ ءُ پہر ہلہانیں توارانی چست کنوک ہم جنیں آدم بوتگ انت۔ مئے ڈیھ ءِ ہر کش ءُ پہنات ءُ دمگاں سوت ءُ لاڑوک جنوکیں وش تواریں ہر دور ءُ باریگ ءَ است ءُ ساڑی بوتگ انت۔ بلے ارمانی گپ اش انت کہ چو مئے اہدی باریگانی شعر گوشوکیں پہلوانانی وڑا کہ گیش نام ءُ توارش گار ءُ بیگواہ انت، ہمے رنگ ءَ وہدے کہ ما وتی گیدی سوت ءُ لاڑوک ءُ ہالو گوشوکیں شیرزالانی پلو ءَ چماں شانک دئیں، تہ زیکیں بیگم ءَ ابید کہ بیگم ءُ دربیش ءِ مہری داستان ءِ رنگ ءَ مشہور انت، دگہ ہچ نامے دیما نیاتکگ۔ چما روچ ءَ کہ دربیش 18 تاری رباب ءِ تار ءَ سندیت ءُ بیگم ءِ گٹ ءِ وش تواریں ہلہانانی شیرکنی آس لمبوکاں وتی ارجان جت، تہ وش تواریں سوتیانی چیڑنگیں گٹ ءُ توار ہم ہاکاں ہوار بوتگ انت۔ ءُ تاں روچ مروچی ءَ کس نزانت کہ آ روچانی وش توار کئے ءُ کئے بوتگ انت، بلے اے گپ دی وتی جاہ ءَ برجاہ انت کہ تنکہ مئے گیدی سوت و نازینک ہست انت، تہ اشانی پربندوک گوں وتی شیرکنیں الہاناں ہست مان انت۔ مرچی ہم مئے شادہی دیواناں براہدار کنوک ہمے سوتی انت۔ مرچی کہ من وتی ہستیں باریگ ءَ ہیال گور کناں، تہ منی ہیال ءَ پہ ریڈیو، ٹی وی و کیسٹانی باریگ ءَ مئے ریڈیو شال ءِ اولی گشندہ ہدامرزی ہانی ات کہ گمان ءَ سال 1962 یا کہ 64 ءِ سال ات۔ اولی گشتاں ریڈیو ءِ تواری شنگ و تالان کہ بوت، من ہمے زمانگ ءَ ہانی ءَ دیست کہ آئی ءِ عمر چہ 60 سال ءَ برز ات۔ آئی ءَ نہ ایوکا سوت و ہالو جت، بلکیں اہدی شعر گوشی ءُ گشندہی ہم است ات۔ ہانی من جھالاوان ءَ مشکے ءِ نوکجو نامیں میتگے ءِ جہمنند ات۔ گوں گزوزئی ٹک ءَ سیالی داشت۔ مشکے ءِ شاعر شوکت صحرائی ہانی ءِ برازتک انت۔ ہدامرزی ئیں ہانی ءَ یک گپے مدام جت کہ مئے و بن و بے اچ پنجگوری زنگی شاہیان انت۔ آ روچاں اچ سال 1966 ءَ بگر تاں سال 1973 ءَ کہ من ریڈیو ءَ کارا اتوں، ہانی ءَ ابید چہ شال ءَ سارا و زورا یا چہ کوہ سلیمان ءِ دمگ ءَ سبائی و دریا خاتون، وہدے کہ اچ کراچی ءَ بلاول بلجیم ءِ مات مائی ماگی و حیدرآباد سندھ ءِ زرینہ بلوچ مئے جوانیں و شریں سوت جنانی تہا نامدار اتنت۔ اچ کسانی ءَ کہ من ءَ یات و گیر انت، کلات ءَ عظیم، زینب، گنجاتون و لالاتون نامیں جنین ماں سور و آروسانی جوانیں گشندہ اتنت۔ وہدے کہ نوشکے ءِ دمگ ءَ شعرجن حلیمہ گوں وتی چڑنگیں گٹ ءَ ماں دمگ دمگ ءَ سک نامدار ات۔ کیچی دمگ ءَ وتی وہداں آتک، آتون بی بی، سارا و پاتک بزاں فاطمہ جوانیں نامداریں سوتی و شعر گوشوکانی تہا شمار بوتگ انت۔ یک گپے من جوان مارتگ و دیستگ کہ مئے کوہ سلیمان ءِ جنی آدمیں گشندہاں سوت و آلو ءِ گوشگ ءِ پجیا اہدی ئیں شعر و دستانگ ہم جوانیں وڑے ءَ گوشتگ۔ پرے حساب ءَ ما گوشت کنیں کہ اچ کرناں کہ اہدی طرز بزاں گیدی سوتانی گوشوکیں وشتواریں زالانی لڑ سک دراج انت۔ باریں اے کرن و باریگ ءَ چنکہ وش توارانی بیگواہیں وشیں وشیں الہاناں گوازینان تاں پہ ما اتک ءُ سر بوتگ۔ چوش کہ اشاں دگہ ساز و زیملے نہ دیستگ۔ اشانی ساز بس ڈولک، دیرگ یا گوں تال و کنزگ ءِ ساز بوتگ انت۔ اشانی پربندوکیں وش توارانی سری پربنداں ابید جوابی گیشتر ہما وشی ءِ ہما آروسی ئیں گس ءِ جنین آدم بوتگ انت۔ چوش کہ پہ درور پربندوک گوشیت، لے لاڑے، لاڑے، لے لاڑے، لاڑے۔ سالونک ءِ ماتا لوٹتا مارا، لوٹتا مارا پہ کجام کارا؟ جوابی گوشنت، مارا زبادانی شنزگا نیلیت۔ لے لاڑے، لاڑے، لے لاڑے، لاڑے۔ سہ ماہی زیمر، گوادر، تاک 7، سال تاک اکتوبر، نومبر، دسمبر 2024۔ History maker Balochi.